سهڻا السلام عليڪم يا علي مدد سهڻا هيء ننڍڙي ڳالهه توهان جي آڏو عرض ٿا ڪيون گدڙ جي ۽ تتر جي پاڻ ۾ ياري پوء هي پيا گهمندا کائيندا آيو ڪو ڏينهن ٿيو هن کي چيندي ڳالهه ٻڌ تتر کي چيندي اڄ مون کي ڍؤ به ڪرائي ۽ کلائي به ۽ روار به هن چيو، صحيح آهي، اهي ٽئي ڪم اڄ مان تنهنجا ڪيان ٿو. سهڻا، اهي نڪري پيا، آيا پئي ڪنهن رستي تي آيا، سو ڏٺائون ته هڪڙي ڪراڙي آهي جيڪا مکڻ جي دڪي دز کپائڻ وڃي پئي ٿي شهر. تتر سهڻا اهو پکي آهي جنهن کي ٻار ٻچو ننڍو وڏو جيڪو به ڏسندو آهي ته هن جي دل چوندي آهي پڪڙيان. هن گدڙ کي سمجهائي ڇڏيو ته ڪراڙيء کي مان پاسي تي وٺي ويندس. تتر چيس، پويون تون مکڻ جو ڍؤ هڻجان. چيائين، ها. تتر ڇا ڪيو جو ڪراڙيء جي اچي آڏو لٿو. ڪراڙي جو آئي پئي ته انهيء جي آڏو اچي ويهي رهيو. ويهي رهيو، وري وک وک هلي. انهيء ڪراڙيء جي روح سان چيائين ته پڪڙيانس به نه، هي ته الائي ڌڪيل آ الائي ڇا آهي، اڏجي نٿو سگهي، هي آڏو به ٿو هلي. دکي کڻي رکيائين. دکي مکڻ جي رکيائين. سائين تتر کي پڪڙڻ جي ڪوشش ۾ تتر وڃي اڳتي وڌندو وري ڏسي ته هاڻي پڄڻ واري آهي وري ٿورڙي ڀڙڪي ڏئي وري اڳتي وڃي ويهي. هن کي ڪافي پنڌ تي وٺي وئي جهڙو اٺا ته کن جي منڍي تي هن کي پري ڪڍي آئي ۽ پويون گدڙ ته تاڙ ۾ بيٺو هو. بس آيو سو اچي لڳو دکيء کي، ڏاڍو مکڻ ٻکڻ کائي چڙ ڪيائين. تتر به ڏٺو ته هاڻي کائي ٺرو ڪري ويو آ. بس تتر به اڏاڻو ويو هليو. گدڙ به آيو وري اچي مليا. چيائين ته هاڻي اهو ٺرو هنيئي؟ چيائين ته ها. چيائين ته هاڻي مون کي کلائي گدڙ چيس ها هلون ٿا. سهڻا هڪڙي ڳوٺ ۾ موالڙي هوندا ها ٻه ٽي. سو ميخانو هن پنهنجو اتي پئي ڀنگ هنن گهوٽي. ڀنگ پئي گهوٽيائين. گدڙ کي چيائين ته اتي هاڻي پاسي سان ويهه پوء تون منهنجو ڪمال ڏسجان. هو پاسي سان ويٺو. جيڪو ڀنگ گهوٽي پيو انهن جي ڀر ۾ هڪڙو موالي ويٺو هو جنهن جي ٽڪڻ ٿيل هئي تازي صفا وي آء پي روڊ لڳو پيو هو ڪم. هن ڇا ڪيو جو انهي مواليء جي ٽڪڻ تي اچي ويٺو تتر ته هاڻي سامهون جيڪو ڀنگ گهوٽي پيو انهي جي دماغ اهو ڪم ڪيو ته تتر کي ڏنڊو هڻان ڪيرايان ته هونء ڪاٿي جيڪو آهي سو وٺي ڏيندو. ادا ڀنگ مون ڏنڊو ڪڍي ۽ کڻي ڏنڊو ورائي ورائي تڪي تڪي ٺڪاء جو ڪرايائين ته تتر ته اڏامي ويو مواليء کان رت هلي پيو. ڏاڍو گدڙ کليو هن جي چالاڪيء تي. آيا پئي چيس هاڻي گدڙ به چيس نه پيو ته ڪو هاڻي روئاري هن چيس هاڻي سائين اڃا ٽيو تنهنجو آهي نه ڪولو اهو ٿيندو پورو چي نه نه ائين ڪيئن بس هاڻي قرار ٿيا هلون تتر دل ۾ سوچيو نه هن کي ٽيو ڪولو به پورو ڪرائڻو آهي ادا تتر اڏامنگ پکي آهي هن کي هر گهر جي خبر آهي ته جهنگ ۾ ڪير ڪٿي ويٺو آهي ڪير ڪٿي ويٺو آهي شهر ۾ هي گهر ڪنهن جو آهي اڏامندو ٿو اچي هن کي خبر آهي جهنگ جي هن کي سجهي پيو ته باگڙين جا گهر هيڏي آهن. ادا تتر کي چيائين ته اڄ هي رستو ڏئي ٿا هلون. ادا انهي گهرن ڏانهن آيو. جيئن جو آيو ته ٻٻر هجي باگڙين جي گهرن ۾ سو انهي ٻٻر تي ويهي ۽ هنن جون ٻوليون ڪيون. ٻوليون ڪيائين ته هنن جو بنا تتر هيڏي ايندو ئي ڪونهي تتر آيو آهي هلو ته پڪڙيونس. ادا ٻاهر جو نڪتا ٻٻر ڏي. ٻٻر ڏي جو نڪتا ته ڏٺائون ته بنا گدڙ بيٺو آهي. گدڙ بيٺو آ ته باگڙي ته گدڙ الائي پويون ني اوا وٺ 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 کڻي ڪتا به ڇڏيائونس گدڙ جون رڙيون هجن ڪوڪون رانڀڙ هجن ڏاڍو هن کي ٽوڙائي ٽوڙائي بڇڙو ڪيائون وري وڃي تترئي هن جي جان ڇڏائي تتر ڇا ڪيو ڏٺائين ته هتي باگڙي پڳا ني وري اتي وڃي ڪنهن ڏاريء تي ويٺو ادا باگڙي گدڙ جو پاسو ڇڏي چيائون تتر هي هتي ڀر ۾ ويٺو آ هن کي پڪڙيون تتر ڏي آيا. تتر گدڙ کي وچي ملي ۽ ڀڄي ويو. پوء تتر به اڏاڻو هليو ويو. سڻائي آئي تتر ۽ گدڙ جي ڳالهه جيڪڏهن پسند آئي هجيو ته هن مشتاق پرديسي جو چينل تي وري به ٻڌائجو هن جي نمبر تي بابا اهو چينل ڏسندا ڪيو ڪو توهان جو خرچ ڪونه ٿو اچي پيسو پائي ڏسي ۽ اسان کي ڪال ڪري ٻڌائيندا ڪيو مهرباني ڪري. جي پسند اچيو ٿو ته اهڙيون ڳالهيون موڪليندا رهون نه ته ڪو وري ٻيو موضوع وٺون. سهڻا السلام عليڪم يا علي مدد.